سلام عبر حقن قربان تركو تحات التي تلفزيون Eripm كما يسنحهم كما يقنيهم لما عالتي خلت تقايش كاب سويدرلان عدي ملخو مسايد الله مليون حدش كم ها ديجن قرما يوم عبال برقرنا حمود سويدرلاند لما عالتي نزاربو لارسخاني بزا عبا بزا حلفه قدي ببايتو سويدرلان زا حلفو خلت عبيتي وصانيتات نمان يم دسألو انتها يم زمر خطوتهم زا حلفو صانيتات كومغاني أبز مزلو قدم عسران كلتن سنة لتشن عسران أربعة بدرجة سويزرلاند زقبر عبي سلموا سلفي نعوون مدلاتو علامون كالن زملكتو عند حساس كنقبرينا سافت سامة مسانة حبيركم سانحو بخبر عدموكم مليون كومغاديجن ناب تلفزيون Eripm وعلى حن مزهم نكو على حن سانحا هنا وحاوي نكو على حن سانحا هنا يغني الناس لدهب كناد حراي قرم مو نعاقاتكم كما حنا زوم تخاتات التنا مسغاغري ناي دمصاوي تمسغن يارر صعبه نتي بالموسيقى حقاب زكم مدهري وتميسنا نابتي اداين يازلنا ملبنا هناتينا ماشي ابو زين قتل صعب الدراي اثرت خلت
سحاب سحاب سحابني سحاب سحاب سحابني نع السحاب ራይ ዝኸበርኩም ተኻተልቲ ተማሊስናኩም ኣለና ኦኬ ኣብዚ ምሳይደሎ ብድጋሚ ካብ ኣብራት ብርገር ንሓመዱ ናይ ስዊዘርላንድ ሚሊዮን ሓድሽ ሚኬማን ሆምኻ ደጀን ግርማዮም ስለዚ ሎም ዓዝ ሓፈሻዊ ብዛዕባ ናይ ብርገር ንሓመዱ ስዊዘርላንድ ከምኡውን ኣብ ቀርባ ግዜ ዝሓለፈ ውሳነ ባይቶ ንዕለት 22 ተዳልሎ ሰለማዊ ሰልፍን ካልና መልኪትና ዳሳስ ክንገብሪና ደጊመ እንኳዕ ድሓን መፃኹም እንዳበልኩ ብቐጥታ ናብቲ ናይ ሎም መዓልቲ ሕቶታትና ንምኻድ ደጀን ብኣኻ ክጅምር መጀመርያ ከመተው ኮነና ቆመና ብርገር ንሓመዱ ስዊዘርላንድ ኣብ ሰዓት እዚ ኣብ ከመይ ኩነታት ይርከብ ኣወዳድባኹም እንታይ ይመስል ዝርግሓኹም እንታይ ይመስል ዓቕሚ ሰብኩምን ሓፈሻዊ ኣብ ከመይ ኩነታት ኣለና ትብል ኣብ ሰዓት እዚ ደጀን ሕራይ ሄኖግ መጀመርያ ንመስግን ስለተዝሃብካ ንዓድል ሰላም ሚሊ ሚኪ ከመይ ኣለኹም ኣብ ዘለኹም ብተመሊሰ ናብታ ሕቶ ንክኣቱ ማለት እዩ ብርጌድ ንሓመዱ ሓቂ ዘረባ ኣብ ፖለቲካ ናይ ኤርትራ ጥራይ ኣይኮነን ኣብ ፖለቲካ ናይ ዓለም እውን ብዙሕ ቅያር ዘምፀአ ክንብል ንኽእል ኢና ቅያር ደምፀ ክብል ከለኹ ንዓለም ቀይሩ ማለት ዘይኮነ ነቲ ናይ ኤርትራዊ ሽግራት ወይ ድማ ብድሆታት ኣቓልቦ ንክገብር ዝገበረ ዓብዪ ምንቅስቃስ እዩ ስለዚ ነብሲ ወከፍ ሰብ ኣብቲ ብርጌድ ንሓመዱ ወይ ድማ ኣብ ሰማያዊ ማዕበል ከምኡ ድማ ህዝባዊ ማዕበል ስለንብሎ ኣብቲ ህዝባዊ ማዕበል ብልቡ ብኣካል ብገንዘብ ብሓሳብ ብንዋት ዝተሳተፈ ዓበን ክስምዖ ይግብኦ ማለት እዩ ካብኡ ቀፂለ ግን ብርጌድ ንሓመዱ ስዊዘርላንድ ኣብ ፅቡቅ ኩነታት ርከብ እዚ ክንብል እንከለና ኩሉ ግዜ ከምቲ መጀመርያ ትኸዶ ወይ ድማ ከምቲ መጀመርያ ትብገሶ ኣይኮነን ነገራት ብንእሽተይ ነገር ትጅምር እሞ ካብ ግዜ ናብ ግዜ እንዳተመሓየሽካ ካብ ጌጋካ እንዳተመሃርካ ኢካ ትኸይድ ካብቲ መጀመርያ ዝነበርናዮ ምናልባት ቅድሚ ትማል ንሓይሽ ነርና ክንከውን ንኽእል ካብ ብቅድሚ ትማል ድማ ሎሙ ንሓይሽ ካብ ሎሙ ድማ ፅባሕ ክንሓይሽ ኢና ብዙሕ ዝስራሕ ነገር ተሪፍና ከም ዘሎ ንፈልጥ ኢና እሱ ድማ ኣብ ግዜኡ ክነብሎ ኢና ምክንያቱ ሄኖ ኩሉ ግዜ እቲ ድተሰርሐ ነገራት ንህዝባ ተቐርብ ከለካ ድኣ ይፅቡቅ እምበር መደባትካ ንህዝቢ ምንጋር ማለት ከምዚ ኣብ መፃወድያ ንክእትዉካ ወይ ድማ ንዓኻ ተንኮል ንኸብሉካ ወይ ዕላማካ ንከይተሃርም ዓንቃፊ ስለዝኾነ ብዛዕባ እቲ ዝመፅእ ዘሎ ምስተሰርሐ ክንዛርበሉ ኢና ብዛዕባ እትደሎ ግን ብጣዕሚ ፅቡቅ እዩ ዝኸይድ ዘሎ ኣብ ዝተፈላለየ ናይ ሓገዝ ናይ እስራኤል ይኹን ኣብ ናይ ካልኦት ሃገራት ይኹን ከምዚ ልክዕ ከም ኣደ በለዉ ብርጌድና ሓመዱ ንከብዱ ንነብሱ ንገሊኡ ገዲፉ ኣሕዋትና ክንሕግዝ ኣለና ዝብል ብርጌድና ሓመዱ ኣዝዩ ዝተመስገነ ከምቲ ናይ ካልኦት ዓድታት ብዙሕ ሓርጎፅጎፅ ገለ እውን ብዙሕ ዘይረኣየሉ ብርጌድና ሓመዱ እዩ ዘሎ ስለዚ ንኩሎም ኣባላት ብርጌድና ሓመዱ ከመስግኖም ደሊ ማለት እዩ ከምቲ ንፈልጦ ዝተጎድኡ ካልእ ክህልው ይኽእሉ እዮም ኣሕዋትና ኣለው እውን ብርግፅ ሕጂ ምናልባት ብልክዕ ብዛዕባኡ ክንዛረብ ስለዘይመፃና እውን እቲ ትስሞም ወይ ትገሊኦም ከነብሎም ኣይፈቐድናን ኣብ ሰርፈ ግን ንኩሉ በቢግዜኡ በቢክስታዩ ከምዝበልክዎ ኣቐድም ኣቢለ እንዳተመሓየሸ ስለዝኸይድ ኣብ ዝመፅእ ዘሎ ነቶም ኣቓልቦ ዘድልዮም ኣሕዋትና ኣቓልቦን ዛገበርና ብግቡእ መደባትና ሰሪዕና ኣብ ዓወት ክንበፅእ ከም ንበፅሕ ድማ ርግፀኛ የ በዝኸዶ ዘሎ ማለት እየ ካብኡ ዝሰረፈ ግን ዳርጋ ብርጌድ ንሓመዱ ህዝባዊ ማዕበል ስለዝኾነ ፅቡቅ ጥርናፈ ኣብ ፅቡቅ መንገዲ ኣብ ፅቡቅ ኣካይዳ ይርከብ ማለት እዩ ደስ ዝብለኒ ድማ ኣባሎም ብምዃነይ ማለት እዩ ብዝተረፈ ናብ ሚሊ ክገድፎ ኢና ሕራይ ፅቡቅ ቀኒልና ደጀን ሚሊዮን ናብካ ክመፅእ ብርጌድ ንሓመዱ ኣብ ስዊዘርላንድ ካብ ዝጅምራት ሒዙ ዝተፈላለዩ ንጥፈታት ገብር ፀኒሕ እዩ ብፍላይ ከዓ ነቲ ዳንኪራ ስርዓት ግደፍታትዎ ንምባል ከዓኒ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚ ጎንፂ ዝተሓወሶ ዕግርግራት እውን ኣብ ዝተፈላለየ ከተማታት ናይ ስዊዘርላንድ ተፈጢሩ ነይሩ እዩ ኣብዚ ሰዓት እዚ ዘሎ ብደረጃ እቲ ናይ መንግስቲ ስዊዘርላንድ ይኹን ናይ ህዝቢ ስዊዘርላንድ ኣብ ልዕሊ ኣባላት ብርገድ ንሓመዱ እንታይ ዓይነት ኣጠቃምታ እዩ ዘሎ ህዝቢ ማለት ብዛዕባኹም እቲ ህዝቢ ብሓፈሻተን ምምሕዳራት ምምሕዳራት የ ናብ ድፍለያ ኣብ ስዊዘርላንድ ተተጋገ ካንቱን ኢኹም ትብሎ ንስኻትኩም ከመይ እዩ ትጠማምቱ
ثانك يو نزعدل زهابكنا هنا وحوي انا كو ابتناي برغد نحمدو انت اشوم يلخون معنات ابتناي برغد معنا حمدو مرحنت يلخون كن كم نورمال ابال ويكا حزب معبلت لنا اخول سبزو كبو مالتيو كم معرس سبي زلو خي مالتيو انا كن ابتناي بوليتيكاو زكايد يعزوبي مالتيو عبد العدي بتعمي انت سنا ابلاشو يلو ابلاشو قبل كله غا تم سويزاوان اتناتم رياكشن ويقاتناتم بتستجبره اتناتم رياكشن بتعمي حما قالو مالتيو بسويزاوان مالتيو ولا يدقفها ولا حق خا خمز لخا ندفلطو كن اتا تاع غونت زكبر نسو بتعمي ام زخننوا نسو خا اتي اس كمزي اسكا خوين ويكا انا ابز عدسي نحنا سخر يلان ويكا خمزي تحزات ايكونان ويكا نحنا ونصباح ونكارمون ايام يزبل عدت حساس باي حزو نابنت ابناي تسوان تكمينيتو ويكا انا اسالة اطبح لقازيت اللا ابو بزعباناي انا حواتنا تزاري بمالي تخسقو قستو بحلو ابو خواه ارتراويان ابو سلسة ميت سخون اربعة ميت سخون كومنتار اللو بكا تسل اتراي ابلع لي ارتراويان مالتي يبقى بسويز درجه سي ابتي بوليتيكال زكايد زلس بتعمي قبل الايرتراويان تعينهم كم سليخه هرن كمان اب زبط حلو مدرخ بتحزول انا زبل زبحت رس حجينا بحقاون خللو وي كانت خلاي مدرخ زبحل نخللو ديزي زبص حويني يردعني اتي انا ابنت مالي مس بوليس ترخيبه نبرغن حمودو انت اشم غير زيكونكس وكيل زيكونكس انكم عبال متن نا يغات امقا امقا ترخنا نيرنا بحاده غداي نسمقا ومزرا مالتي انا نبا نحنا كيد كلنا نابو خن باسيل نكون نخيد ابو كن انت كنت ازفط ريت باسي نحنا كن ناي باسي كنا سلام غيرنا نبر ندلب زلنا بتعدي صقط زلنا منا اسيات سلاز خنا نحنا بنا اش مزينا ابخا بتسرعه كنبراي قالنا بقى منبرنا سلسانا سمعنا سلسانا اينا نوت زلنا سمعنا نحنا خازهم قدفو نطبتات يرو ابز عاد خير زلو خان نسوا اجل يصلو مالتيو نحنا بوليتيكنيا تاع كنا كنبزي نحنا سلام كترخبينا ندلي كلكم سلام كترخبينا ندلي لنا مالتيو كم مخبل كل حجي امنا سلام اصل فهم ان نحنا زاربو لينا دقينا غنا ابو كما عين السلام اصل فهم خير كمان تزاراريبنا مالتيو تعبتنا يسلم على سلف حلاف النت وسيدة سلزل لخو كلتا سبعتهم حلاف النت زوستو لو أبا حالة كابقوم وسيدة سلزل لخو بقومة أنك أمساي تزاراري بوم مالتي Thank you هاراي تبق مليون أول لخو خاب أخي واس أنا أدجن أبا أخمسي أبوزو هات هاقرات أوروبا تي سلسين يهات ناي مثلا تندنسي أبتب حورة سبعت اللو مغنياتو تي سرحنات وسيدنا ويون يترف دو أبكم زعينة أغرقراتاتها ولا خي أتخاون بدرجة سلفتاتي خون بارتاتي خون أنصار سلسين يهازي قبر غوص غوصات اللو مالاتيو سلازي زي وين أب سويزرلان خلو تسبيو نغريخا كمي يو تي مالات بحافشا سويزاويان ويكا بوليتيكين يهاز سويز أب لعل سلسين يهازي اللو مالرأي تي نصغاتكم تقورو ألسغاني بخمي يسألوا مالسي تنهاتوا ما تأمتان عهاتكم تعينة بدهوتات فترة لكم أبتت قولوا دلهم قالسي هو إزي حجي أنا إزي سلفتات كبل كل لغو حانا حدا سلف اللو إسفا بيز بحال سلف اللو مالتيو بتعمي قبل علي إرتراويان تلقي زنزح بتعمي تلقي خبل كل لغو أنا بحق إيه قتلتي كمز قبرت نحن همان أكسي عغريبنا يا مالان أنتم أنا ناي محبا ناي إريتريان شميدين بونزب بحال محبر إسر مسوم كناسي تي انتايغن ويك اهم زي كسيسنا مالنا بيرتراوان قتلت يوم ارتراوان كم جيم ارتراوان كم جيم نقول لها بحبر يهرمو خا مالتي كومو خا يكايدو نتي زغبرنا يا خمان كابت زنبره نلعلي غيروم يوم ابتي مدرخ زمتو ويك ان حزب زنغرو اذا خان انا انت اشمي زغبرنا تي سيلناسي قلتيفوم نسوم كابزي ابزي حجي وان ابتي بوليتيكال زكايد زلون ابنت ابسيزرلاند እቲ ሱሳ ፕላትስ ዘሎም ሱሳ ፕሮቴንት ፕላትስ ዘሎም ቃሱሳ ሚታዊ ፕላትስ ቦታ ዘሎም ንሶም እንተም ሰልፊ ጀሃን ንሶም ዝበሎም እንተም ህዝብ ሰምዑ ንሶም ካብ ኤርትራውያን ሃረንቲዮም ኤርትራውያን ከምዚም ኤርትራውያን ከምዚም ኤርትራውያን ከምዚም ኢሎምም እስራን 4 ሰዓት ኣብ ልዕለና ጽል ዝፈጥሩ ንሶም ካ ንሕና ክንባስ ኩልና ወይ ካ ንሕና ዝኾነ አክሽን ክንወስድ ኩልና ነቲ ናቶም ፖለቲካዊ አካይዳ እምዝ ጥቀምሉ نا
نحنا سكم زي تتك يتقامونا لو مالت يو عبت لعلي سدتين يات سلزلوم فوكس جير كاب إرتاخ أزقبر بوليتيكا سلزلوم بوغا بتعامي نتم هزبي إرسوم كم زي مانيبوليت أو در مانيبوليرا نيقبرو مالت يو يتقويوان إرتعاب لعلي إرتاويان كم زي عبيو مالت يو عب هيوتنا تي زعبي زعبي تلوى زلوى وكادما نجر وابسرح تركب ويكا تمرتخت المهار ابزخونا كابتي ابرتسب تنسل كاتنبر ابت ابرتسب تنسل كاتنبر تونكا نقول لها انا كم تنفلت ابززلنا هاجرات مالت حماقي كتسرح سرحت حتت كلها جزخت حتت كلها زخونا عينت تقبر كلها نسحب حماق عيني خاطر بحماق عين تراي خا نقول لكزي كم يزخيد كم وكايكيد مثلا نحنا قلنا سلامان مخانا نرئي اللوزية بس يحسل زخونا حجي نحنا بقى سلامان نحنا رئينا زلنا ابتشيواتنا بدو التعامل صلوا اللو تيتقاملنا امزلو ولا نحنا سلاموان إنا نفلت إنا خلاهنا قلنا السونقن نحنا بقى متاك أمي امز قبرنا زلو Thank you حرق سارعي سبق ميليان دجلنا بها كمس أب سويسرلاند أبز حلف جزء ناي عشرة أربعة ونقبت ناي سرعة جرف ناي خي جبر تخل كيلو نيرو زي تي برجعنا حمودو ناس وز جبرس عري وسيس مهان وز ثلاث راي كونن جن كاو حلف كا حجون فيستيفالات يمتص علو شو ناس زي نبرنا ناي عشرة أربعة ونقبت ناي جبر بالرجع ناي تي وكيل ناي سرعة عبز خانة عام قريبا منيرم أب ساعات أب كم يكون تاتالو تي فستيفال حج أب حملة دارجا دحر ورحم فرقان ورحم بيليو نسو نايمي قوار تخولو خامي اللو نعوها دخل كلو رخو ينسل معكا نمخل كالو ويتات أو نبالغ انتاي تقول لهم يا صباح لها هينوك زي فستيفال أب زعادي بدقامي بحجي زقبر كوينو أي سمعنا مغنياتو 100% سلازي اللب علم 100% خنا بلاين خلن قن أي كووني زي مخون إيه مخني عدم عزل حالة في فستيفال ناي أسرانا أربعة مقومبتنا أبن نترينا يمينا أبز عدي أغلال لان خي قبار سلازو خلقلو باندي راحيزم أب عدت إلياني وما بعيلوم وطوم ندقوفو مينا زولو مالتيو بالعمالي أزقورو سلازي أبز عدي تي قدام أي نقر زقدسوم تسعطاناي تهزبومي سعطاناي هزب زربشن تدا أخوينو ولا محبركن ولا مرعخن ونقلكو لغاخو إليم مخنياتو أبز عدتي كتاو ديمقراسن ولو ويدماتي هزبي سلطان زلوه زخونه يخون خسارحو زخونه يخون خقوبرو اتي هزبين بحرد أفق عدهيبوهم تن بوليتيكا نياتات بوينهم سقوبرو ويفانا ألاي تقاو ما نايز عدت ماريحنة تكساب بشوعة البرزيدنتي مزلو أبز عد مالتي شوعة تقاب نبسو كف عامت ندحرز كايرو خينهم اتي وسانا نخطوة ستسي كمزي بحادث سبز من راح يكون قرص عبيلو خمس قوار وخمس بلوز بلاكا عبرستهم شوعاته استفعل عليها كانتونا سلزلو استفعل عليها كانتونا دماء نناتن معكاني نناتن حقي نناتن اتي مخل كالو ويد ما فقاد يهبا مالتيو عفش هو حجيقن كان محجيش اقير ناز نبرسيو عبحادة كانتون ويد ما زوبا يخل كلمو عبتخال زوبا سلزف قدلهم ناو نخطر الدوم نخطب لهم مالتي عبزو كو تخل كيلي تولهم مو نحنا قلناتنا محداراناتنا قصايزا لنا بلغا حجي قلبت فدرال واسيو ونهار حجي في السيبال نخي قبر تباهيلو تخل كيليو ناتو عاسب زمان عادي تليان كمزو خدو رئينا يوينا مالتيو نايز ما سزلو ناي عبز سبتمبر زقبر مالتيو وبرو وخوينو اي سمعنا نخنياتو اي كوف قدلومنيا كالا عبتناي ملي تغس عبي الواس ونحوتي مسلي تقلز ولو فلما قدن يتي سب حما مسلق حز ويكبل مالتي مغنيات سويسرلاند خنبر كلنا ابكلا يكنات عالم نبع على قينات زي تفلت عاديا هتلر بز حلف نيرو خالق بز حلف نيرو كل غنزبو مقمطلو قلبللو نتمع بالنا توم نتخالنا توم نتربحنا توم زيام زخدم بري اتعقرقر تقلس بزحات حزبي اي رأني ولا حزبو مخن ولا قال نوح عمتات يزلو ودارغا مايت عمتات مالتي سلازي أبتفل ما خسن بد نوري تيزقبر نقرات تزقبر قبر ملسي يخون تي بقانا يخون بخالو تزقبر مالاتيو أزقن مسرحنا يتقالسي لدوم دومونا مالاتيو مخنياتو خوم انت زي جيركا تسب بأخا خزارب تزي كيلو أغالبو خبكا يكلني مالاتيو توتسي اللهو تقولون حدو قربيتكا سوان طايق حقزكا زخد بتعب من قد خطمت انت داخون كاقل من كسر عصات كتر اخذ كلا لك بزوح قزي سلام وصل فوسين اينا قبل تشن عصر شدشن كاب عالم ملؤزم وصولو دارقا خنو لان خيل سابع عصر شدشن لعليقو عصر شدشن شح لعليقو نزخون وصل فتات
غايديو اتي سلفتات سو بزح لوط خمصاي كالن سلازي زبرجد محمد زغبرو عبي لوط خمزمصا باي رغوصيو نريو لنا غل كيلوم كمزلو قال اتي اغرغرت قال سلازبلون فلمات حزبي مدنغارات كفطر نبوري معناتي نتي مدنغارات نتي حزبي مدن فطيرو لزلو دما كمي غير كاتعريو يتمستير معناتي اتق عند حجه خابزين انا حقا زوين زلو سماوي طيحن قليل كمفلاي قد محجي سلفت وصمو من يوم وصيمون كحاو يحاو صغاي هاي زغونيم طراي بقى كلهم قيح كلهم قال اجولات ناي بانديرا ناي قال مفلاي سخليل غيرنا نوصدون يرنا سلاما حجي كن بطعمي اقداسي مهنياتو زيهم نت منقس انصاريهم زيهم دماتهم نعوز دقفهم وا اكوينهم دا نعوز دقفو زبل حطيز مساب تعدي مغنياتو ابزع دغت ابتون كلها ويدما بدخونه ناي زون ديموكراسي دي ويدما تن ايد كاتبلن عدتا ابعدي شجرالن مو امبروني خاتولم مالك امبروني الكايوم كنسخه دغفو لو ختزوم اخولو قال اي نعلم نحنا اسياس مانيش كنقرا كنا نحنا كنا نسمعو سينالو ايرترا سمين كوريا ني افريكا زبلوا بعالمهم عالمهم الوا مالك كمز ندات بهالت مراحيهم داخمي غيرهم نعود قفلو قالو خبل جميرم بدحريتي سالات تسوس ده وسانه سالات ناي برجد محمود وقالسي سالات استغبره برتعو بزح واغاتات زحاتته اب فرون تاريخي واي اجي ابز عدي مثلنا حمار عند حدا يتمطالو نحنا دمان خلم حيشونات محلافناتي او سرفاغن برجد محمود عوته يمصن وي دمات زغبرنا يو عقلقر مغبار نترامي قال انت لا خوينو زي ازيو غوغوي منغدي مخنياتو تمال تمال لاب اري تي في اب عاد قيح رينا يينا حساب برجيد محمد سمو اندال عالكا بانديرا ترغومن غلن اندابلكا مالتي سلازي نقحتنا حزب سويزرلاند غاب قرباي بزح مصحف زنبو بزح تمكرو زلوهم بزح معباله بزح سلطانه بزح غله زلوهم اب قربايم سلازي وزوت عينا لنا انت دالكا يوم زيردو حزب يكون سلازي يترف حزبنا ناي سويزرلاند حزبنا خنردون قريب ناينا سلازي نتا يقبل دلي تحمع مسلح يزوم مزلو إذا صباح نقوم برسلفون أكالنا توصل زخونة هنا عريينا مغنياتو أكالنا يدخونة ناي سلفي وينا يمنكسر عصد قوم برسلين مثل خانة مع الرأي ويدما جيجا رديت يزوم تدعلو نترديت مع الرأي أمو إذا سلفي حدا كابويو نتهزبي نمر الدائيو كم زيزوالو ناي بولوتيكا نياتات ناي قلد ما بولوتيكا خلق زي ربحايو يماناويان تساقاماويان كم زلو دما نفلتينا سلازي تومس اغاماويان مست سدتنيا ديو مست ديموكراسي ديو مست حقي بقى حفشاوسي اغت راي خبر انبر سبسبيو يمزبلو بحصر زباله مالتي توم يماناويان دما حنا خمزينا حنا صريات عاديتنا حوساين دلنينا ودبات تخوينو بزعد تولد خوناله وغل زبل بزو حقتات سلازلوام كمزيتات قطو كرهبون كلو بتقوملو ويدما غازيت اخزاربلو خبللو جدني اجنانات حزبن طايخ ولا زدلي بزياده انا تنعنا سمعنا مالتي تمزيتات كبات من كله زي مشبال زي مرباش ترى مغنياتو زخونه نغر تتفطيرو عند حرك زارو ولكا جميرم ينفتح زوم سلكان برتم يلوم لحد عشل اللي لم حليفو مخا فتحون يلن عبنات كمزنا اسرائيل مريو زلنا مالتي حزب خزارو بولو حزبنا اسرائيل انتي يلو حت جميرو نيرون تزخون اب اسرائيل ون بعدو حد لوط منسان يرو تهزب سلازي حاتت تهزب سلازي بلغن تميلو سلازي ابزع عدق تهزب حاتت سلازي خونه نتهزب عند حرد عمل سيبقايو ابزع عدق مس زخل ويدما نعما صقون زخل بوتا يلدان كبل دالي سلازي نبتا حتون مملاس ابتي غوبر ودي ماي غوبر ونيم دارغا 90 شومونتن نطب 9 ساي غوبر ونيم كبلي تسترف قلم ايتاويت كان ايتوم يماناوي اند يونايتوم قال حجز منال بعد كغوبروا يقول يا مسلازي قال 0 نطب قال ما لم يتاويتيو كبل يخل مالتي قاو السرفه كن غوبروان يوم 0% قال ما لهبنا يا زلناو نين يا مسلك هاي نو قد ما حجي فستيفال كغوبري لهم مستقل كلو اب حمشت كوخوب هوتيل ينانو زلنا اب حمشت كوخوب هوتيل اب علمو سوم اب علمو خنبل نكلنا خا سوم نتم اب زيناب قالو وسينيرو بعدين كنت قطعتلكم ما تقنيكم نعوم زم وصل سباتهم امنات امنات زولوهم سبات اندا تصوع خاي هلو نخمز معال تستعمكدي نخمز معال تستعمكدي اندا بلكا تاكيبهم نسئل طراي لهم يم زحلفوا مالتي حجي اتي عبيت هوتيلات قلخون كلخا دارغا تو هوتيلات نايز عد دارغا منغستيون كتبلات خليخا اتقدمي اوخيت كاسل في يكون قال يكون نخدبر ازي خبيدن اشغارن يم مغنياتو ناي ناي ولك تقالات سلازخونه جبرن قالن زخفلولو تقالات سلازخونه
ألاقي تحمش لك وهو بهوتيل كن بلن كلنا صقيل كاد وصحوا يكون بحجز تمال هو بخله مهراز اللون طبق هذا اللون هوتيل أصله زخنة أو ولا بوليسون بدي فقط كأتو أي كأني أبكم وتم مرحتي تم قلت أكيبهم قالوا كنت أرى عسرت عسر عسر جيران كبروا ويخليهم لم زين أكيد محجز قبروا وزن برو فنت زفنت أزيادن جبر زخول العدل أزيو سبيبي بسويسرلاند سلازي إذا سلام أوصل فند حرد أتو وسخات تقع تقليل كهم تزول وزن برو ويا مركب ويا بإيرترا يخون مالتي أنا وحب لكم عليه. يا دامي دجن نواح مسي مليون بمنصورتنا دليت فتحي برجر نحمدو أتي أقام ونايتي سرعة أب سويسرلاند كميو مالت عبد الحليف إذا بزح حبريت هذه نهات وصي وعوز نبر توكل ناي سرعة خمسة هدمة إلو خمسة هبة يزربيو خموها حافظ شوي أتي سرعة كميو أو أب سويسرلاند أوبريت دقبر إسكاب دعوون تايت نقلنا تقل مليون نحرف لطلع كاين يا بعقمك في التنية دحن نبدي جنك قدامي دحن عبو مجمر تدحن أنا عزم اللي أتعليكم اللي أوكي حراي دجو خير من الباش زيارة صحان حرب العادة خزارة خلقنك تصبو ملي أبرات هابلنا يا كم زد فولتو عبد الله آدم أبزي عدين يرو بزيارة ما أبزي زالله هو ختمة أب جنيفا دعمت أنا أب جنيفا ينيرو مالتي قدامي نقر بزعبات القوم أم بزعبات تكالهم كن الزارب من دحر داخوينها مزرعه ناي اللي بيها خطولات غالتي تكالهم ناي بحق يد ولد له خزن مقنانا يكون نقال يكون انا بجنيف دعمت اعود خد سبع تفلطي تي بوتاون سلاز فلطه مالتي نزز بلن انت اي مسلك هاي نو قدام اي نجر حدا ناي منغساو تكالهم كوينو زغفتلو ساعات الله زعصوا له ساعات قالو زوم سبع تزيوم كمزي ناي طروت ادوصت دوصو سبع تالو انداشا زغفتو ونا لك خمس نايت قرطة زوص وسبعة زخفت وانداشاي كم عيات عين بس خم أجير كحسبة. لذي زوم نايت قرطة زوص وسبعة أنجيهم كتسؤديهم بنايت عنا مخنيا ديو بخال أب حكم النا بجله خم ملالو سلا زيت عمام تايم زجبرو أبت أجام شت يوم زخفتو صحيح مساعة ألس مسبلي ولا عدنا ألس مسبلي ساعة أربعة الساعة كل. أبز عاد زلوب بلشون ناد ماري خايت فلتن ولا تتعي سد وقالوا ده الكناء ونخد كلهم سين نخد كلهم يعدم مخانيم أو مسبلي صحة شو قري حميم كعن جزحت ناس مخنيا كان تايم. نتسب عب تسعاتو بيت منقست غنسو ويد ما وكلتنا منقست غنسو عب ساعاتو خفيتهم عب ساعاتو عند زعصوه ساعات كل التقوس روحنا عبنت ساعات أربعة دم ما نسوم خفتو كساب ساعات شعات فرعان عصر تنصر حلو جزيد لكل جزيد سلاز زيهم ولا بيتنا في سويسرلاند حقسي زخونة تكل كاب ساعات شمونتة ساعات شعات تن ويحد ما ساعات عصر تسود ما يفعل عليه سوني كون خيل حمص كون خيل قالت معلتها تعلو دم سيل لوجل خاصر فجنس عشان الشيء لعصر زخونة من جستاوت كان أتي دم السنو بلا زلنا خاص سوبر ماركت قال خون خيل معلتيو دشية تعلو أمسية بالكساب عشان منتج قالت نحلو جزية تعلو كابتر في بيت من جست جنس عشان الشيء لعصر حمش تنقلنا أربعة زعاتون علو زيهم كات خال بيت من جست عصر كله نصه مخف سلام انتي متهزبنا قريت على زي اسمع سلام انتي عبتهزبي كبرت سلا زي ولا ولا أخيت كتب لهم كل خون سلامته اللي قال اللي بقرنا ما يمزق بالو خان كساب سئلن داو صو أبكم زي جزيرة تساتيف كان يركع يتخون يلام زفرار والكع جزيرة لذي أبزي أتي تتححزة أبتهز بزلو وما يبحكي أبي إرتاز يوم زلو ولا بي يوم دلو خرد أكاك لك عتاو أدو خدوام عبد الله آدم كله يز جزيرة حجونكم يتغيرن مالتي سلذا عبد الله آدم دوم السنية تاتيمنا تلوم وزن هيز بولا تزخفل وزن بروني إرتا وكيلهم كنسم كيسر حدوم زخفل نيرم مالتي أربعة مسيم ساعة شمون تقول ساعة شمون تدي مسيم بعلى خد فلت نصب حيت ملص ولا حجيب زقمة كنا توزل لنا ساعة أربعة خفيتهم من دحرداء لنا من البات من دحرداء دي سليت كا من البات كابروح بوت عن تدعم مسي خاسي كساب ساعة شعات أمس أملي خاخد مسي ساعة شعات مسي خاخ نعد خد مس تملس باور على تكاري بزحات سبعة أبز مسي ما أوصل زل خمس والقى يحضرنا با خمس بولنا با قال ديلهم سلز دول الكاملتين ثار جور مسيهم كم زغن قبر مسينا لازم باس حضوركم يخاطبهم ولا حنتي وانا اتناب سيد عن زخده سب حفشاو قن ولا حنت نتزو قدوم سبون كبرت دبان يقول لهم ابو سرفة حجنا ابتناع عبدالله آدم بقدمو قدفوا من نامبر قدفوا من يرو غمز خصوص واتسنحون تداقوين سر حسي سر حين ورد سر إلك ابتغيت كا ابتتص او علو قزي ابيت مبال قنزبنا يهزب ممز بيز كا ابجباخان مأتاو قلت زي كوين ولا حنت خستاين ورد سلازي
ኣማሲኡ ንኣነ ዓዲ ተመለስ ኢሎ ሞ ንዓዲ ድማ ፍለጥ እዩ ኣብቲ ዓዲ ዘሎ ንዓ ተመለስ ብድሕሪኣ ከዓ እንታይ ከም ዘላ ይፈልጣ እዩ ኣቦታቱ ናይ ቀደም እንታይ ከም ዝኾነ ይፈልጥ እዩ ተሃገር ኣበይኣት እዩ ከም ዘላ ይፈልጥ እዩ ሚኒስተራት ናይ ቀደም ዝነበሩ ኣበይኣት እዮም ከም ዘለዉ ይፈልጥ እዩ ስለዚ ዕጫናቶም ክትበፅሖ ይደልን እዩ ኣብዚ ኮንካ ከምዚ ናይ በዓል ሲራ ግባህልቢ ኣብ ድኻ ምምላእ መሊሽካ ክስታይካ ምግጃፍ ወላ 100 ዓመት ርግርግፀኒየ ንዓብደላ ኣድም ኣብዚ ዓዲ ክሰርሕ ምኽኣለ ነይሩ ሕልና ገይሩ ይኮነን ጠሊሙ ዘሎ ማለት እየ ክሰርሕ ምኽኣለ ነይሩ እንታይ ደኣ ተመለስ ስለ ዝበልዎ እዩ ኣይምለስኒየ ኢሉ ኮይዱ ማለት እዩ ስለዚ እሱ ምስ ከደ ብድሕሪኡ ቅያርናቶም እዮም ኣምፅኦም ሃብቶም ዝበሃል ስለዚ ነቲ ቅያር ናቱ ምስ ኣምፅኡ እቲ ወላ ኣብዚ ዝነበረ ደጋፊ ናቶም ምስናትና ምትሓዝናኡ እንዳበልክዎ ንኸይድ ኢለ እቲ ቅያር ናቱ ምስ ኣምፅኡ ዳይረክት ኣብቲ ፈለማ ኣይጠለመን ኣሎ ገሊኦም ኩሉ ጀሚሮም ነሮም ናይ ዓብደላ ኣድም ዓብደላ ኣድም ግን ቀደም ኣብዚ ዓዲ ኢዱ ሂቡ ወላ ካልእ ኣቢሉሲ ከምቲ ኩሉ ሰብ ተመውሂሉ ክነብር ጀመረ ሰብ እዩ ምናልባት ሰራሕተኛ መንግስቲ ስለዝነበረ ካልእ ሓለፋታት ክህልዎ ይኽእል እዩ ዝብል ግምት ኣለኒ ኣብ ናይ ፀጥታ ይኹን ኣብ ናይ ገለ ስግኣት ኣለኒ ክብል እንተደኣ ጀሚሩ ኣብ ሰረፈ ግን ብድሕሪኡ ብቐጥታ ኣብ ምጥቕቃዕ እዮም ነድሕዶም ኣትዮም ከምዚ ዶ ከዳዒ ዶ ገለዶ እንዳበሉ ዓብደላ ኣድም ክሳብ ሕጂ ክምልስ ኣይተረእየን ኣብ ክልቲኦም ሕጂ ትፍልል ትሪኦ እንታይ ይመስለካ ሄኖም እቲ ህዝቢ ተመቃቂሉ ገሊኦም እንታይ እዮም ዝብሉካ ከምዚ ማንቸስተርን ቸልሲን ኮይነን ናይ ዓብደላ ኣድም ኢና ኮ ስኮ ቁኒዒ ነይሩ ዶ ሰሪእኩም ስለዝበለኩም ይሰጉግኩምዎ ገለመለ ገለ ይብሉካ እዮም ናይቲ ዓብደላ ኣድም ሒዞም ማለት እዩ ገሊኦም ከዓ ናይዚ ሕጂ ዘሎ ሃብቶም ዝበሃል ናቱ ፀግዒ ሒዞም ኣለው ማለት እዩ እቶም ናይቲ ሃብቶም ዘበሉ ዳርጋ ነቶም ካልእ እውን ኣግዲዕዎም እዩ ነብሱ እውን ፈስቲቫላት ኣብ ደየዳልወሉ ከምዚ ቅድሚ ሕጂ ዝረኣናዮ ወላ ኣብ መስትያት ቤትና እውን ተዘርጊሑ ነርተና ንስትንዕነ ባበጃኸ ናይ ጥዕመንን ይስራሕ ኣለኒ ክብላ ጀሚረን ቀዳም ምድሪ ማለት እዩ ቀዳም ሲ ስራሕ ክማን የለና ኣብዚ ዓዲ ውሕድ ገለ ፐርሰንት ዝሰርሕ ሰብ እንተሃለወ ስለዚ ኣይጥዕመንን እዩ ኣየብለንን ክብላ ጀሚረን ነብሱ እውን ኣደልዲሉ ምርጋፅ ኣሸጊርዎ ዘሎ ሰብ እዩ እቶም ናይ ዓብደላ ኣድም ድማ እቶም ቡድሆ ገለ ኢሎም ዝገብሩ እዮም እዞም ቡድሆ ክሳብ ሕጂ ንዓብደላ ኣድም ገንዘብ ኣዋፅኦም እውን ከም ዝህብዎ ኢና ንፈልጥ ሓደ ሚኒስተር ዝነበረ ገዲፍካን ከይዱስ በቃ ንሕና ናቱ ደገፍቲና ተባሂሉ ተሸጊሩ ኣምባሳድርና ነበር ተባሂሉስ ነብሶም ዘይኣለዩ ስድርኦም ዘይኣለዩ ገለ ዘይኣለዩ ብፅጋብ ህዝቢ ዝምዝምዝ ዝነበረ ኣብ ጎኖም ኮይኑ ዓዲ እንዳጠፍአት ፅቡቃላ ዝብል ነበረ ገንዘብ ኣዋፅኦም ዝህብዎ ሰባት እዮም ማለት እዩ ስለዚ ወላ ገንዘብ ኣዋፅኦም ሂቦሞ ንስኸ እንታይ ሓለፋ እዩ ዝገብረሎም ዝብል ሕቶ እዩ ዝመፅእ ዝገብረሎም ሓለፋ የለን ወላ ሓንቲ ምክንያቱ ነብሱ እውን ኣደልሉ ይረገፀኒ ሰብ እዚ እንታይ ደኣ ስቁ ኢሎም ምስም ግዳያት ኮኑ ኣብ ፍቆደ ሰብ ነቲ ብርጌድ ንሓመዱ ግዳይ ንምእታው ድማ ብድሆ ብድሆ እንዳበልካ ኣብዚ ዓዲ ኣብ ክልተ ገለ ቦታ ፈቲኖም ነይሮም እተን ክልተ ሳላ ብርጌድ ንሓመዱ ምስ ፈሸሎኦም ግን ኣርሒቆም ንዓዲ ጥልያን እዮም ከይዶም ማለት እዩ ስለዚ ብርጌድ ንሓመዱ እዚ ስግኣት እዚ እውን ኣልይዎ እዩ በብቅሩብ ናብ ልቦም ተመሊሶም እቲ ናይ ብርጌድ ንሓመዱ ዕላማ ወይ ድማ ናይ ደላይ ፍትሕ ዕላማ ሓንቲ ሕጊ ምዃና ክትርድኦም ጥራይና ንደሊ ንሕና ንሕጊ ዝብል ዘሎ ሰብ ድማ ቀሲ ኢሎም ናብኡ ክመፁ ተስፋ ንገብር ኣብዛ ዓዲ ግን ዳርጋ ሕልሚ ኮይናቶም እያ ናብታ ስሞም ንክምለስ ግን ብድሆ ክትብል እንከለካ ወላ ስም ኩሉ ግዜ ስም መርሕ ገለ ጥዋፈ ብርህ እዩ ዝበሃል ኖ ብድሆ ክትብል እንከለካ ኣብዛ ዓዲ ኮንካ ስታይካ ክትብድህ ንኸማኻ ውፅዕ ስደተኛ ንኸማኻ ኣቦኡን ኣዲኡን ዝኣሊ ሰብ ንኸማኻ ሳህራን ባሕርን ሰጊሩ ዝመፀ ሰብ ንኸማኻ ብክንደይ ውትህድርና ብክንደይ ገድሊ ክንደይ ኣብ እስር ቤት ዝነበረ ሰብ እንታይ ኢካ ክትብድህ እንታይ ማለት እዩ ብድሆ ምባል ኣብዛ ዓዲ ንመን ኢካ ክትብድሆ ነቲ ውፅዕ ከማኻ ነቲ ሽጉር ከማኻ ሕጊ ድልየና ኣሎ ዓመፅ ድልየና ኣሎ ሕጊ የድልየና ኣሎ ዓመፅ ክውእለ ኣለዎ ስለዝበለ ሕጊን ሕጋውነትን ንምርሓና ኣብ ዓድና ሰብ እጠም ኣሎ ሰብ እሰር ኣሎ ክንዲ ዝበለ ክንብድህዎ ነቲ ውፅዕ ንውፅዕ ከማኻ ኩሉ ግዜ ምህራም ቀሊል እዩ ነቲ ሓያል ምዝራብ ነቲ ሓያል ምቁዋም ግን ኩሉ ግዜ ትብዓት ሓትት ድፍረት ሓትት ሕልና ድማ ሓትት ልዕሊ ኩሉ ስለዚ እቲ ብድሆ ክትብል እንተደኣ ኮንካ ኣብቲ ዓዲ ክትካ ኢካ ትብድህ ምክንያቱ ብድልቶም ድዮም ብደይ ድልቶም ኣሕዋትና ኣብ ፍቀዶ ኩናት ኣብ ፍቀዶ ገለ እንዳኣተው ደሞ ዝደይብሎም ከርተት ዝብሉ ኣለው ስለዚ ምስኦም ከይዶም ክብድሁ ተስፋ ንገብር ምክንያቱ እቲ እግርን ከበሮም በበይኑ ይብሉ እቲ ስሞምን እቲ ግብሮምን በበይኑ ኮይኑ ስለዘሎ ብድሆ እንተደኣ ኢሎም ፅቡቅ ዓዲ ከትኩም ግን በድሁ ክብሎም ደሊ ንብርጌድ ንሓመዱ ግን እቲ ስጋኣት ኣልይዎ እዩ ሕጂ ንሕና ዘሎ ስዊዘርላንድ ሓጊዞምና ዓዲ ዲሞክራሲ ዓዲ ህዝቢ ብዛ ዓዲ ቀጥታ ዲሞክራሲ ናይ ህዝቢ ስለዝኮነ
نعو قرب مرد عيزاد لنا أبصفال علي غازيت آيخون قلوون انترفيو دا قبرنا نتون بوليتيكي نياتات دا رخبنا إنا نركب مالتي أب جنيفا نبعلو خصاب مس بوليس ركب كمز قبرنا نحنا قبل الفوتو زي أم دماء دار عجز أخوانا تسنسن تايخون قال أنت دا أسميعكم نعنا محبار ترايزاد لكم أبزبلينا بس إحنا زلنا خبل دالي لذي نبرجد نحمدو إبرات عبكا خبل دالي أب عدون قريبي يخون زن رئيه دلنا تسنسن تخصاب مكينا غير كام زوار كساب أب يونيفرسيتي يخون أب قال يونيفرسيتي كوي بلنا نفتن كوليجات تحن سألي برجد نحمدو ندابل كادو سمن دال عالكا قل ندابل كا كمتي أقدم أبيلكم تقل سخوز نباركم بعال هينغون فقدو في المتعتن قل ان كزارة قل كانت دا عجميرون بوزو حسب كحرقوا خيلي تي تزقو برو وسبيل كازي نايك والعا زي سبقا ونات لاكس اي بمخانو حجي كمزي إتات نعيغناينا نقود فو نحنا دقونا قل نعي حدا زرقين نقر انت دا أهليو عدا أتيهم على لهم حزبون سمعكم على لهم خلونا بمجمعهم يقني لنا نقولهم ما التي سمعكم وقصلو نحن عندما تقبوا تقولوا عمل كأخنا تحزينا خلونا أنا لنا دجن يعني بحاجة سبعة لها مليون أبو أحمد أب سويسرلان بايت في سويسرلان أب حلف أجيزي كلت عبيت وسانيات يحلفون يرو بزعبو أمكن الزارب سك أبتي بايتو نبتي وسانيات نخبصحو زي تحالف مسرح انتاي مسل بحفشة انتاي تو السانيتات ندليت فتحي أولات برقير نحمودي هم بحفشة نقول ايه تراو بخمي يخصروا عبتو السانيتات كنصخاتكم نعنا زي تاك اميو ويس الودي ايتو لو بخمي هم تريو ميليون عارفت انا عجنا ويحا دحان تقميبر اتي وسانة زي حالفة اولات عسر تينيرو زي حالفة سوني وسانة تقدم أي وسانة زنبرة بزعبا سلسة مئة سبعة صغنو تهم نيجاتيف زلوهم زعدو ويكا تعالو ورقة نبلوهم زلوهم نا عقبوهم تقلال لازي تقبلو سبعة نسهم كمي يركنا بسالساي هاقر بسالساي هاقر بخلاقي هاقر يركنا بسانة بعناب إرترا تسوقهم زبديو إذن عنا خاء إياها سينايو أنا زفلت أمنا أبنت أبال برقين حملو اللوبو سبات تم نيجاتيف زلوهم مالتيو معرخ اندزي تسقطهم كلهم تمرسهم كايك علوسو خان ناتم ناتم نويك انا حرنتهم زك علوسو بد حدا خا ازي حج خا انت اشو مچو مالو مالت تصقم مچو مالو ابز عدي نسوم انبابروم نعس 10 قرشن معلتي اندا تخوفو ليهم زنبرو ابز عدي والحانتي خلكم مهراي في قدم ولا كاري في قدم والحانتي مسل زبحال يبلوم زيرو زيرو خنو بلونا خالينا تاع حنت زلاتم تاع 10000 ابناي مصانحي كامبي وي كان ناي ايمرجنسي كامبي يقمطو مالتي ازيوم ازيوم سبات كا ابزخونه سي اب محبراوي هيوتسي كساتفو زي في قدم سبات يوم مالتي ازيوم كا خمزي ان نعم سبسي مليسكا تعمطو وي كا مليسكا اب سبس تعسيرو كلس كلاي اسر بيت تغبرلو مالتيو نعي انا هم زريو مالتيو زي زحلفه وسانه نعنا يصلونا وي كا كم ايرتراو نعنا زي صلونا نابت سرعات مخانيو تم سبات نابت سرعات كخدو وي كا ناب سالسا هاجر اوغاندا وي رواندا وي ناب زخونه هاجر كلاي هاجر كخدو كسوغوغو مالت هيوت كمانا كهيوتهم اب حرقاتهم بحرن تحرن ايلوم مع بدعمي اب زخف مقدي كمانا مالتي زخف مقدي حليفهم متيومس اندقنا ها اب زعدخا بتم هقدف مالتيو ازي تقبر اكايدا انا اب نمسون كاب زعدين اب ايرترا يخدو كاب زعدين اقل يخدو يتحزو نسون كاها اب ايرترا باتس اقيميلن إليوم نحقب سيوم مالتي ونعم من هكذا شحن عسر شدشين حقزات والله زي فرشير فمس أزول براكتس أف إريتريان زبليو زغا زي هقي نإرتراوين أبزعد عقبع خمزي فكادنا مالتي زبليو حدا يوناس زبهال حاونا همان نإرترا تمليسو بولنتو تمليسو لحركة أبو سربيتا قاتمو كلها قاتمو شعوت دقنا تمليسو خانا بسويز ماتيو مالتيو بو مسردكا زنبرو شعو قزيه كنا كردو ونفتينهم قن اي تخالن بو متنكا كابكولتشن عسر شدشن ولا قرموني رم حدا خلتزخونو عبر كابكولتشن عسر شدشن اتحزو ابزا عدني ارتراويان سي دارقا عقبا ايهبون ينكن بالنخالينا مالتيو
እንተም ሐጂ ክሰጎም ደሐስቡ ዘለው ቃ ማራብ ህይወት ስተሐሰዩ አብ ህይወት ለሐላፍነት ናይ ስድራ ሐላፍነት ናይ ሐላፍነት ለኩል ህይወት ዘለው ሰባት ሐላፍነት ዘለው ናይ ህይወትም ወይ ካ ህይወትን ከፊለም ዝመጡ ሐጂ አግዳይ ከሆኑ ኩፊ ዘሐመቀይ ማለት ዝኸፈዩ አብ ሐደ ወድ ሰብቱ ክትገብሩ ትኸል ገበን ካብዝን ላዕሊ ገበን የለን ናብ ሞት የም ሰዶም ዘለው እዚ ከዓ ጠጠው ክብላለዎ ንዚ ከማን እቲ ሰላማዊ ሰልፊ ንዚ ዘጠቃለለ እዩ። እዚ ከማን ንሕና ናይ ኣጋጣሚ ከም ማሕበር ወይ ከዓ ኤርትራን ሸሜድን ቡንድ ፈሊጥናዮ ፀኒሕና እቲ ቅድሙ ዝተኻየደ ትምዝራብ ስለዝሰማዕናዮ ወይ ከዓ ስለ ዝረኣናዮ እንታይ ውሳነታት ከም ዝሓልፍ ከምዚ ገንጓም ትወስድ ምስላ ሽዑ ድሓር ንሕና ከዓ ቅድሚ እዚ ውሳነ ዝሓልፍ ኢና እቲ ሰላማዊ ሰልፊ ቆፂርናዮ ማለት እዩ። ግራም እቲ ሕራይ ኣብ እቲ ውሳነ ክልተ ውሳነ እዩ ነይሩ ከም ዝበልካዮ ነዞም ደገፍቲ ናይ እቲ ስርዓት ኦፍኮርስ ኣባላት ብርገድ ንሓመዱ ይኹን ተቃዋምቲ ዋላ ወረቀት ከይተዋሃቡ ብፍላይ በዚ ኣብ ሰዓት ዝኸይድ ዘሎ ይግባይ ንክትብል ዘሎ ተኽእሎ እንታይ እዩ? ኣብ ልዕልቶም ደገፍቲ ኸኒ እንታይ ዓይነት ኣጠማምታ እዩ ዘሎ በቲ መንግስቲ ሚልዮን ማለት እቶም ደገፍቲ ኣብዎም መፂኦም ዕቁባ ሓቲቶም ክንሶም ግን ድሕር ኣብቲ ናይቲ ስርዓት ዝግበር ፌስቲቫላት ይኹን 24 ጉንበት ገንዘብን ካልእ እንደዋፅ ተኮይኖም እቲ ዝሓተትዎ ኣይግብኦምን እዩ። ስለዚ ከምዚ ዓይነት ስጉምቲ እንድሕር ትወስዳ ኣለ ኮይና ስዊዘርላንድ ነቶም ናይቲ ስርዓት ደገፍቲ ንምቅልዖም ዝግበር ነገራት ኣሎ ዶ ወይስ ከመይ? ብዛዕባ እዚ እንታይ ትነግረና ትኽእል ኢልዮም? ኣሎ ብዙሕ ነገራት ንብዛዕባ እዚ ክቃላዕ ማለት እቲ ኣብ ስርዓት ኤርትራ ማለት እዩ ከመይ ጌርካ ንሱ ዝተዛረቦ ንዚ ሞቲቬሽን ኣብ ደገ ዘለዉ ሰባት ሞቲቬሽን ከም ዝገብሮም ኣብ ልዕለና ገበን ክፍፅሙ ወይ ከዓ ኢደ ቤዛና ተኮይኖም ኣብ ልዕለና ገበን ክፍፅሙ ዘተባብዖም ምዃኑ ኣብዚ ከዓ ኣብ ልዕሊ ተቃውምቲ ወይ ከዓ ኣብ ልዕሊ ተቃልስቲ ማዕረ ክንደይ ፕሮቮካሲዮን ከም ዝገብሩ ወይ ከዓ ንባእሲ ወይ ከዓ ንፀቕጢ ዝዕድሙ ማለት እዩ ከም ዝኾነ እዚ መረጋገፂ በቢ ዘለናዮ ኩላና ኢና ንእክብ ዘለና እቶም ኣብቲ ተሕጊ ዝሓለፈ ከዓ ዝተወሰነ ከዓ እያ ክኸውን ይኽእል እዩ ግን ንዖም ከዓ ናብቲ መንግስቲ ወይ ከዓ ናብቲ በቲ ሕጊ ክንሕዞም እንተኮይና ግዲና መረጋገፂ ምስኡ ከዓ ክህልወና ዘለዎ እቲ ካልኣይ ከዓ ኣብዛ ዓዲ ማለት ሲ ናብቲ ስርዓት ከይድኢሎም እዮም ዝግድዱ ከዓ እዛ ናይ 2016 ሕጂ ኣነ ኤፊማንት ስለ ዘለንስ ንስርዓት ኣብዚ ኮይነት ዝድግፎ ንኣብነት ይብል ንተቃምቲ እንተዝቃወሙን ወይ ከዓ ዝኮነ ክገብር ተዝፍትን ንዓይ በዚ ናይ ዝዓዲ ሕግስ ይፍቀደኒ እዩ ማለት ናተይ ዕቁባ ኣይተቀበልዎን ዘለው በቲ ሓደ ከዓ ተገምጢሎም ከዓ ሕጂ ከዓ እቲ ሕጂ ዘውፅዎ ሕጊስ ምስታ ናይ 2016 ይስጋጮ እዩ ንሶም ተመሊሶም ናብኡ ከይድ ኢሎም እንታኣሽሙ ይገብሩ ከዓ እየገድዱ ከዓ ተመሊሶም ከዓ ሕጂ ከዓ ኣይትደግፍ ይብሎ ማለት እዩ። እዚ እቲ ሕጊ ዘውፅዎ ብጣዕሚ ፅቡቅ እዩ። እዛ ናይ 2016 ከማን ኣብ ምቅላስ ኢና ዘለና ማለት እዩ ዝምላእ እንተሃልዩ ከዓ ናባካ ደጅ ደጅ ትምልኦ ነገር ኣለካ? እወ ቁርብ ሓደ ናይቶም ብመጀመርያ ናይቶም ፃዕዳ ወረቀት ዝበሎም ከምኡውን ናይቶም ኤፊማኒቲ ትናብሮኦም ኣዝዩ ከቢድ ምኳኑ ይርዳእኒ እዩ። ኣነ ብዝያዳ ኣብዚ ድፈልጦም ኣሕዋተይ ኣዕሩክተይ ኩሎም ስለ ዘለዉ ማለት እዩ። እቲ ኤፊማኒቲ ክንብል እንከለና ኣዝዩ ሕማቅ ወረቀት እዩ። ሰብ ኣብ ስራሕ ኣብ ትምህርቲ ኣብ ካልእ ወላ ሓንጎል ኣለን ዩኒቨርስቲ ክኣትየልካ ውን ትክልክል እዩ። ስለዚ ምስ ዓቅምካ ውን ዘብል እዩ። ስለዚ መጀመርያ ነቶም ከምኡ ዓይነት ወረቀት ዘለዎ ክሳብ ሕጂ 10 ዓመት 9 ዓመት 8 5 ዓመት ገይሮም ዘለው ናይ ብሓቂ እሞ ከዓ ናብቲ ከምቶም ካልኦት ዝገብርዎ ናብቲ ኤምባሲ ከይዶም ድዮም ገለ ከይዶም ድዮም ተጓናቢሖም ወረቀት ከምፅኦም ከዓ ነሮም ነዚ ብዘይምግባሮም እቲ ትብዓቶም እቲ ገሊኦም ክምስክረሎምን ከድንቆምን ይፈቱ ማለት እዩ። እቲ ፃዕዳ ወረቀት ግን ፃዕዳ ወረቀት ወላ ሓንቲ ወረቀት የብልካን ማለት እዩ። ትርጉም ትበሃል የብሉን ከምዚ ሚል ገሊፅዎ ፀንሐ ኣብ ፍቀድኡ ምሕደሪ ኣብ ፍቀድኡ ገለ እንዳበልካ 10 ፍራንክን መዓልቲ ክንብል ኮልና ወይ 10 ዶላር ሓንቲ ሳንድዊች በቃ እንተደኣ ገዚእካስ ማይ እውን መውረዲ የብላን ኣብ ጎደና ከድካ ከም ጥሪት ኣብ ጥቃማይ ኮንካ ከተቋስያ ማለት ተሓኒቅካ ውን መውረዲ ስለዘይብሉ ስለዚ ህወት ማዕረ ክንደይ ከቢድ ምዃኑ ክነግር ስለዝደለኩ እየ። ካብኡ ቅፅል ኣቢለ እታ ናብ ሳልሳይ ሃገር ምምላስ ዝበልዎ ዞም ዓዲ
ولحنتي غوبرنيوم إلنا تماي كنبلنينا حقاو مسل زفكرلنا نقبرينا سلف موصينا ورقاو تديو قلديو ونقطوينا كاو سرفاقن بزح جزيتهم بوليتيكانياتات ون بزح بدهاتات سلازقات ممسيل كازخوونا يكونا زي زارينا دما كنمحجون فتينا من يرميهم كلتاش حان عصر تشجشتا عصر تشوعات تقل بزح جزيه سويسي كن مجلسنا تقول عدي كتسأل يا تدق عقمه مالتيو يناي هزبديو تناي كالديو قال جن تقبل نتيا ولومن كلاي كم زبرنا يو سويزاويان عشات عايشون يكونون غنياتهم تاي واتسوم تاري واتسوم تعيجرم زفلت عديم لذي بسمعت ويد ما بحد الرئيسان سلا زي من راح قلت في الكاس خون يكونن ولا مس جزيه وندخون كوني سمعنا يكون يلنا جن تماي كن بالنينا التي جبؤنا مثل تحجيز في كلنا كيد دماغن كيدنا مالتيو سلام تايوم عبز خمز زبوس حزلو سلام تايوم زناي مملاس تدقاق عمز العلو وزلو زبل حطوخ مأسق النور سلا زخونة هزي عبز عدي مسوال كام تقدمنا زبلنا يو بولوتيكا وحطو حاتيتكا تعي ورقات زوهابو سباتالو زوم تعي ورقات زوهابو تمالي سوم ناتا امباسيهم زوهلو خمت زوالكوها تعات اربعة ديا ساعات قلم مستخفتة تاو خلطة خمي تقفلو ناي تعصادو ناي قلدو خمزدو حقري قدي في موسي يتعصن قلي لهم تدول وان بزخونة مالي ام زاعت وسبات سلزلو كاب زاعت يوم دماء تعصان مالي ام ويد ما خلطة خمي تقفلو مكوفا يكون نزولو بزي تحابي ام يمن عد زاعتو نعدي حنساب ترا يكون زاعتو عدل تاريخي بوام كلت تقزي يوم زخور بعمت كلت تقزي ترا يكون اللعلي اون خور زخور سبات يوم زيوم حجي سراح ساعة تبل زعاد قلي بغلي من قد سراح زركوبو قلي يكون سراح ساعة تبل تمرت ساعة تبل تجنزب ساعة وهل قلهم جزي خوز ذلك أي خلي ألس أربعة عامات قبل ذلك خلي زم سواد زيهم ينابت شو شال قلوا ويم ونأود خود مالا لو سو مالتي بزح ما بزحتهم ترجع جيس كايوم سراح تبالوني يقول لهم تورق أصل ذهبوا ونبت ورق أذف قدر لهم إحنا سدتين يعطينا إحنا خمزين عند أبولو كابتي لمينهم زمس وجنزب سريحات ديمس خير لمين كقتم صو لمينهم زمس وجنزب نحدا لما نايد ما هو ما لتي بس هابو يبلم كل التخميتي هابو يخفلك أتي زخف أه زخف أه سعدا ورقة علوا ما يد ما ورقة تقول لأمه كده نبت إمباسي يبلون أتوم قالي أم خدمه حجي اسم ورقة كابت إمباسي عسرت وهابو ندا بالناس نتوم عسرت زوهابو كل تخميت زخف ال أمبسادري بزدل عبد الله عدم ما مخن قالي أم مالتي عسرت فرانك نمعلت ندا توهاب كخط عسرت فرانك والتخميت عندي عامد غير كخندزي مو خندزي بعصرته خلص عامد غير حموش عامد غير تلقاسي اب عام معلت عصرته توصل نير كايلس كفت عصرته خلت غامي تقفلك ازيوم يمزلون حجي مرحتنا يوم كمزي يوم وكلنا يوم قليل كخت زارب كمان زحفري نزارب ولو سلازلنا اتي حكي تخون النتك عصو سلازخونينا نزارب ولو زلنا زوم سبات زيوم دم خاب دمس قمس يوم نعوم خفلوه مالو لم تايك خفلتا يبلي انت شجيرك ويدك بعليون حقوزهم زقبو امنيرو سلازي بسنكي نقوص يندد روحس لازخونا قن بسنكي زوم ناقوز الملالسو بسنكي اتوم طعي ورقة تواحيبهم يقني الناس ويزرلاندي لهم تمرتهم دلو صدرهم زلو خالق زلو تحك الزاربو اتقوية مسقوم زبلو نعدن ده تمالالسو زلون زي اللين زبلو عدة تماليسو من تمايبلونيهم ابتفال علي انترنت سمعنا يوينا نسدرانا تايكم زبلو ومن فلطوينا دوكوهم تقعنا قانتو خينام دوكوهم كامزي يمزولو إلوم أبسدرات لاي كي ترفو نمان قستوون مال أختز المحلال وثباتهم لذي اللي أنا يمان قستو خطبلو كل خاصة الله خاصة دم حضروت لاي كي مثلنا لذي بقعد النيا سلاي ونال ديوم لما فقعد النيا تا سلاي تيزو لهم كامزي بعلوم خدمو ناتو محابريتا هوقا عجن تايز غوون نتي أبزز والله نتو قنوع نتي تقلاسي نتي أمبي أي جزء أني زبلة نتي أمبي بثناتكم من قدي كيدني أنا كفي إني وصيه كفي إن دم ما بزعد عوبة حتي تزبل بس إنك زم حواتيو أبزعد شجر زرك بزلو ويزرلان تدق عام من أبزي زملاء لساز اللون بس إنك زم سبعة زي أمي لذي حواتهم يوم بتزور من قد حواتهم يوم إدوم تقيم دهر موام دلوا خنبل نخلينا كم هارد اللي رأخ اللي وكاخ لعلى درجة بصحة خل ولا هيوت كاتلايون كتر ما حيش تللي خل تخون جن ثم ساخد ما سبسي عطوي لمن حرد أزب الكوينو ورقة توابز قبعك سخ ورقة خل على خامل لذي السلام عليكم سلفن قبرون بعلو كم يو مالتي نظام وزع رخي بمزلو نو يوم ثم كمزن يوم ثم وزع للناس ولو ثم نبت إمباسي زي ما لالوسو ثم كل تخميت زي كفلو ثم مستسيد عن زي ما ساسولو سبات يوم إلكا مردائيو مالتيو كالي
ናይቲ ዝተመልሱ ወይ ክምለሱ ዝበሎም ናይ 280 ክሳብ 300 ዝወፅሑ ሰባት እዮም እቲ ሕቶኦም ዝተነፅገ ማለት እዩ ወይ ተቐባልነት ዘይረኸቡ እቶም ብምንታይ እዮም ወይ ገለ ዝበልናየ ድማ ከምቲ ክንገልፆ ፀናሕና ብሰንኪቶም ንዓዲ ዝኣትዉ ወይ ንገለ ዘብሉ እዩ ንእሽተይ ካልእ ሕቶ ኣቢልካያ ነርካ ብከመይ ይላለዩ ዝበልካዮ ግን ሳላ ብርጌድ ንሓመዱ እንታይ ተሳኢኑ ሎሚ ብጫ ማልያ ገይሮም ንሕና ይናብሉና ኣለው ፍቐዱ ንወላ ሓንቲ ሎሙሲ ኣስማቶም ዶ ድራሽኦም ዶ ገለ ከማና የድልየካን እዩ ኣብ ፍቐዱ እዛ ቪድዮ እዚ ኣብኩያ ተልካዮም ሲ ቶም 100 ድዮም 2 ካብ 100 ስሒብካ ካብኡ ምውፃእ ጥራይ ዘድሊ ማለት እዩ ስለዚ ኣብኡ ከይተበፅሐ ግን ልቢ ክገብሩ ተስፋ ንገብር ንሕና ግን ኣብቲ ናቶም ደረጃ ድዩ ኣብቲ ናቶም ክስታይ ክሳብ ንበፅሕ ነዞም ኣሕዋትና ሽግር ረኪቦም ዘለው ነዞም ኣሕዋትና ኣብዛ ዓዲ ዘይምስሎም ዝህብዎም ዘለው ብሰንኪቶም ንቁፃት ዝልከሙ ዘለው ብንደጋገፎም ንቀዳም እቲ ሰልፊ ተዳሊሎ ከምኡ ውን ማዕበል ብርጌድ ንሓመዱ ዝምልከት እዩ ማለት እዩ ምናልባት ናይ ከምዚ እዩ ጥራይ ኢሉ ሰብ ኣብ ሓደ ተፀጉዖ ስለ ዝሰምዐ ኣብኡ ነፃና ርና ክንገል ሓራይ ፅቡቅ ናብኡ ገፅና ኢና ክንከይድ ሚሊ ናብሃ ክመፅ ሓደ ካብቶም ኣዳለውቲ ኣዋሃቲ ናይ ዝግበር ዘሎ ሰላማዊ ሰልፊ ንዕለት 22 ሰነ ዝመዘሎ ቀደም ምኳኑ እዩ ስለዚ ቀንዲ ዕላማ ናይቲ ሰላማዊ ሰልፊ እንታይ እዩ ኣበይኹም ክትገብርዎ ናይ ህዝቢ ተሳታፍነት ብከመይ እዩ ሰብ ክሳተፍ ሓፈሻዊ ኣብ ዝመላይ ዝመብሪ ክትብ ሚልዮን ሰልፊ ኣይትፍራሕ ንሕጊ ፍራሕ ንዝገፍር